جوان گذارتا سڻان ٿو مارو ۽ سهڻي ميار. نمبر پهريون چئي ٿي رڇ جو نه ڏي منهنجي پرين کي، چئي ٿي رڇ جو نه ڏي منهنجي پرين کي، مان عيبدار ٿو ٿي پوان، هي ملڪ ناهه منهنجو، آئون هٽن جا ڪئين گڏيان، هو پٽون ٿي پيا. رڇ جو بدنو، عيب جو چريو، ملڪ مهراڻو، هٽن جا ڏورا، پٽ جي وصلي. چئي ٿي رڇ جو نه ڏي منهنجي پرين کي، مان عيبدار ٿو ٿي پوان، هي ملڪ ناهه منهنجو، آئون هٽن جا ڪئين گڏيان، هو پٽون ٿي پيا. چئي ٿي بدن نه ڏي منهنجي پرين کي، مان چري ٿيو ٿي پوان، هي ملڪ ناهه مهراڻو، آئون ڏوراپا ڪئين گڏيان، هو وسون پري ٿي ويا. بس سهڻي ميهار معنيٰ دلو کڻي ڊيلي رات رو معنيٰ ميهار سين ملڻ جا ٿي، پر پڪو دلو هوندو اهي ڏينهن الائي ڪچو دلو اهي رکي ايئر خبر ڪو پئي ڪچو دلو رکيل هوندو اهي ٺوڙ گذار ته چوندي وڻ گهوڙي جو اڳي ئي هو، وڻ گهوڙي جو اڳي ئي هو، نالي کڻي گاهه جو ڪيو. وڻ ڪهڙو؟ وڻ پڪو، گهوڙي جو چٽو، نالو ڪرمڻ، گاهه جو ڪچو. چوندي وڻ گهوڙي جو اڳي ئي هو، نالي کڻي گاهه جو ڪيو. چوندي پڪو ۽ چٽل اڳي ئي هو، منهنجي ڪرم کڻي ڪچو ڪيو. پڇ تڙ مون مٿان، تڙ مون مٿان رڇ ڪين کڻان، تڙ جي ويري رڇ جو ڪرو. چوندي تڙ مون مٿان رڇ ڪين کڻان، چوندي ويري مون مٿان ڪر ڪين کڻان. پڇ ڪپڙ جي ڪري اچين ها، ڪپڙ جي ڪري اچين ها ته فقير جا ڏسين ها، ڪپڙ جو ڪاج فقير جا راڄ. چوندي ڪپڙ جي ڪري اچين ها ته فقير جا ڏسين ها، چوندي ڪاج ڪري اچين ها ته راڄ ڏسين ها.